اليوم رانا في لي كنديان دونك جو با ترو مونطري باسكو ترو دو موند وجينا مع الدراري سي فريمون تري اغريابل. Donc pareil, je vais essayer de combiner deux vlogs parce que اليوم عبالي je vais pas filmer grand chose. Donc اليوم رانا الجمعة جينا على 10 جبنا معنا الدراري سي ترو بيان. Donc البنات qui m'ont demandé une plage لهنايا في Alger donc je vous conseille les plages تاع نتايا ديكا بلاج لي كنديان اللي هي طرفايه مكتوب في لي بلاك قادوس سوركوف هادو كاع دي بلاج هايلين. وشنو دوكا مع الريح والموج تخلطت شويه البحر تخلط شويه وتوسخ شويه مالوغوزمون دونك فوالا انا ان توكا عملت هذيك العومه ديالي تشبيكه هذيك تاع الصباح باش نخت روحي بيان كوم يلفو والدراري راهم يبروفيتيو او عاجبهم الحال. سلام ان شاء الله تكونوا كامل بخير. Alors مرحبا بكم في un nouveau vlog. Je pense que ça va être un vlog d'un deuxième jour. Bref, on verra bien. Donc نبدا لكم directement un haul. دخلت البارح la porte est cassée. D'accord. البارح دخلت من دارنا وكي كنت في دارنا رحت لرويبه مع ما سور. J'ai acheté plein de trucs حبيت نهضر لكم عليهم. كاين دي بون بلان. دونك باغ اكزومبل هاد لي تي شورت هادوما 50,000 برك بوغ هما دونك هكا دايرين شغل مارينيير 50,000 في الطريق ان فيت سي ان مسيو حاط هكذايا شفتو في الطريق فيغ لا باغادغي تاع رويبه كاين بزاف اللي حاطين هذا كان تما. وكيف بوغ لي شورت دو بان j'ai pas trop m'attarder sur ça parce que c'est pas pour moi. On va faire le magasin Adam Kids Wear. J'ai pris donc هذا le pyjama ب 150,000 بزاف شبابه تاع un petit short سنا ماما. Et puis il y a deux culottes ب 15,000 donc c'est super intéressant. Voilà. D'accord. وبعد هذا le magasin تنهينا كيدز جاي كي تكونوا رايحين vers تكونوا خارجين vers les pompiers من لا باغادغي vers les pompiers. ماما ستوب لي خليني نوري. دونك جي بري هاد لو تيشيرت هذا باكمان جي ترو ايمي بزاف شباب فيه ميم لهنا بلا برودري اتو ماما هاوليك باكمان. و ان دوزيام تيشيرت هكذايا دي فلامون روز هادوما 45,000 الواحد دونك فريمون لي بري ملاح. اي اوسي دي بتي شورت هكذايا 30,000 الواحد. اتون ادريس هادوما تاع بريمارك دونك دي بتي شورت هكا تاع الشغل ولا حاجه انا جام بيان في الدار الواحد يكون اليز. الوغ البنات بيس كنت في دارنا وعاودت وليت دوكو لقيت الدنيا كاع مخروبه. الحوايج نحاهم اللي كانوا منشورين دونك هم محطوطين هكاك في الصالون. اي بي اوسي الماعن كاين بزاف داخل لي في على برا فوق الطابله يونا بارتو. والبارح دخلنا فريمون في الليل دونك ديريكتومون سي لافي ورقدنا. جي ريان بو فير ديجا كنت ميته بالعيا باش مدخلناش كامل بكري. Du coup, اليوم je vais m'occuper de tout ça.
enfin le papier peint a reposé. Alors je sais pas si ça se voit pas trop, mais il y a un petit décalage en fait بين les bandes parce que ما داروهمش ما قدروش يديروهم مستفين. Sinon ils auraient perdu beaucoup trop de mètres carrés تاع le papier peint. Donc البنك ديالنا نوريه لكم شراهو في الارض كاين المطرح برك ني حاطه بيسي فوقو كلش باسكو جو فولي فيغ ان مونتاج. البارح ولو البارح j'ai pas posté de vidéo, j'ai pas posté de vlog parce كنت في دارنا. Donc je suis en train de faire le montage تاع la vidéo اللي نحطها لكم اليوم باذن الله. Sinon à part ça de ce côté là bon الخزانه n'a pas bougé de sa place. اللي هيكا كاين تابي لهنا كاين خرده كاين لو بيرو ايتترا. علاش باسكو بيت ادريس راهي اون travaux donc je vous fais un point travaux بيت ادريس ولا هنايا état d'avancement تاع la déco apparemment parce que c'est tout ce qui reste. Voilà بيت ادريس la خرداسيون. donc لهنايا le plafond كان كاع humide قشرو كومبليتمون دارلو سيمان. ومن بعد لا بروشين ايتاب سي لوندوي. هذا الحيط اللي كان كامل لو شفيتو كاع مغمل درلو اون كوش تاع فيكساتور اللي هي لا سو كوش. اي فوالا درنا دونك كامل لي موبل تاع ادريس اي تو سا. دوكو بدلنا دوكا بلاصه وين نباتو في بيت ادريس. مشينا وادريس البارح بك لي جينا ما حبيتش نجي ما نكذبش عليكم باسكو اون بلان طرافو هكا ديجا كو ادريس عنده ان ديبي d'allergie وكلش. Bref, donc voilà pour l'état d'avancement, il n'y a pas grand chose. Mais normalement, من العشية إن شاء الله نوريلكم واش دار فيها. Sinon les filles, أنا دوكا راح ندير تشكشوكة حاجة فريمون فاسيل أفير. دونك بالطرشي والبصل والطوماطيش نقطع كلش خضر ونخليه يطيب. دونك قليت البصل ديالي حتى وين الدبال لما تقطعت فوق الطرشي دقيق ومن بعد من الفوق الباذنجان فاصون الباذنجان دوك فريمون يدبال. دونك نخليهم يتقلاو بيان ومن بعد نزيد لهم الطوماطيش من الفوق يطيبوا غير في الماء ديالهم. بون هذا وين نحينا التواقيه ويصبغ فيهم حطهم في البالكون يصبغ فيهم. وانا جي ان بو ديباراسي لو كوان هذاك كان تما لي تابي. J'ai tout sorti. Donc là, je vais m'occuper de ma coiffeuse parce qu'elle est dans un état yortalaha. طابت دونك نطفي عليها وندير لها ان فيلي تاع لويل دوليف دونك شويه زيت الزيتون هكذا من الفوق. فوالا كي تكون طايبه كنطفيها. ومع هادشي زدت اون بتيت اومليت دونك جوست 4 حبات ولا الدجاج درت لهم الكرويير شويه ملح شويه فلفل. دونك نخليها طيب بيان بعد نقلبها نتحصرها على جوغ اون اومليت غولي هكذايا. ولا ما كاش باش جاتني هكذا خبزه شوفوا تري بيان. دونك راح نقسمها جوست هكذايا على 4.
surprise. Enfin la chambre تاعي بدات تبان réellement بدات تبان. دونك تاقا توجور راهي لا بروميير كوش باش تنشف ويزيد لها اون دوزيام كوش مي راهم برا على كل حال في البالكون والباب كيف يديمونطيها غدوه ان شاء الله ولا اليوم في الليل ويدير لها لا بروميير كوش ومن بعد اون دوزيام كوش. مي انايا جافي تالمون ات نسقم شويه داري شويه بيتي نحس روحي dans une vraie chambre que ben j'ai installé le lit. قعدنا لو تور دو لي هذاك الكحل هذاك مازال ما با مونطاج مي من بعد نديروه نورمالمون ou pas je sais pas je vais voir mais en fait la différence بين les vlogs précédents je قلت لكم واليوم c'est que finalement j'ai décidé de ne pas installer la tête de lit parce que le mur est très chargé, il est très beau mais c'est hyper chargé donc ما نقدرش نزيد une tête de lit en plus beige ça va pas le faire. Donc j'ai décidé ما نحطهاش. هادوما سي لي فيوز ديالي كانوا عندي من الاول et ça tombe bien c'est du gris donc ça se marie très bien. Et voilà درت un joli drap blanc cassé. لهنايا عندي لي ديسونت دو لي en blanc cassé تانيك ديالي ولا لي ما فين يتبعوني يعرفوهم مي ما نحطهمش باسكو سخانه دايوغ جو لي زي لافي خليت خبيتهم. Mais voilà les filles, je suis vraiment très contente. J'ai hâte باش نشوفوا هذا le vlog enfin parce que j'ai reçu beaucoup de commentaires تاع des filles اللي حابين يشوفوا le résultat. كاين بزاف اللي راهم en travaux كيما انا. Donc j'ai aussi décidé ما قلت لكمش عليه j'ai aussi décidé de changer le lustre وراح نشري ان شاء الله نورمالمون اليوم نخرجوا نشوفوا ولا كاين sinon une autre fois. Donc il se marie plus avec ma chambre, ça se mariait très bien avec le mur rouge, c'était très classe, ça faisait une chambre très rustique, mais avec le mur, ça ne le fait plus. Donc voilà, j'aimerais bien avoir votre avis dans les commentaires, ou j'espère que يكون عجبكم le vlog تاع اليوم. بون البنات حنايا حبتنا شويه للبحر نخرجوا وديري تنهي الحاله. دونك جيسبر كون عجبكم الفلوق تاع اليوم نعجبكم نيزيتي با ليسي ان بوتي لايك. بقى لي غير نقول لكم تهلاو في روحكم كيفاش تحبوهم. اي ا دوما بوغ بروشان فلوق.